شكرا معالي الوزير. الان نطلب، لانه هاد la mascotte c'était un concours qu'on a lancé, ouvert à tout le public algérien، وكانت فيه مشاركة تاع جمهور كبير، وكان عندنا يعني كانت فيه لجنة اللي وقفت على اختيار الفائز.